ئۇكرائىنا پايتەختى كىيېۋدىكى ياروسلاۋ مۇدرى دۆلەتلىك كۇتۇپخانىسىدا 12-ماي ئۆتكۈزۈلگەن پائالىيەتتە 1944-يىلى 18-مايدىكى قىرىم سۈرگۈنى قۇربانلىرى ياد ئېتىلدى. پائالىيەتتە قىرىملىق سىياسىي مەھبۇسلارنىڭ ۋە قىرىم رۇسىيە تەرىپىدىن ئىشغال قىلىنغاندىن كېيىن بۇ يېرىم ئارالدا تۇتقۇن قىلىنغان ۋە ھازىرغىچە ئىز-دېرىكى بولمىغان كىشىلەرنىڭ رەسىملىرى يەر ئالغان رەسىم كۆرگەزمىسى ئېچىلدى ھەمدە مەھبۇسلارنىڭ ئائىلىلىرىگە ياردەم قىلىش ئۈچۈن سېتىش پائالىيىتى ئۆتكۈزۈلدى. قىرىم تاتارلىرىنىڭ سىمۋوللۇق بەلگىلىرى چۈشۈرۈلگەن سوۋغات بۇيۇملىرى، قول ھۈنەرۋەنچىلىك بۇيۇملىرى، رەسىم ۋە ماي بوياقلار سېتىلدى. خىتاي 60 مىليارد دوللارلىق قىممىتىدىكى ئامېرىكا مەھسۇلاتلىرىغا بولغان تاموژنا بېجىنى 5% بىلەن 25% ئارىسىدا ئۆستۈرىدىغانلىقىنى ئېلان قىلدى. خىتاي دۆلەت ئىشلىرى مىنىستىرلىكى باج كومىتېتى ئېلان قىلغان باياناتتا، ئامېرىكىنىڭ 200 مىليارد دوللارلىق خىتاي مەھسۇلاتلىرىغا بايكوت تاموژنا بېجى 10%دىن 25%گە ئۆستۈرۈشكە قارشى تەدبىر سۈپىتىدە، 60 مىليارد دوللار قىممىتىدىكى ئامېرىكا مەھسۇلاتلىرىغا بولغان تاموژنا بېجىنىڭ 5%تىن 25%گە ئۆستۈرۈلىدىغانلىقى بىلدۈرۈلدى. باياناتتا بۇ تەدبىرنىڭ 1-ئىيۇندىن باشلاپ يولغا قويۇلىدىغانلىقى، 5، 10، 20 ۋە 25% سەۋىيەسىدە جەمئىي 2493 مەھسۇلاتنى ئۆز ئىچىگە ئالىدىغانلىقى بىلدۈرۈلدى. ۋېنېزۇئېلادا ئۆزىنى ۋاقىتلىق دۆلەت رەئىسى ئېلان قىلغان گۇئايدو ئامېرىكىدىكى ۋەكىلى ئارقىلىق ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيەسىدىن ياردەم تەلەپ قىلدى. گۇئايدونىڭ ئامېرىكىدىكى ۋەكىلى چارلىز ۋىكو ئامېرىكا تاراتقۇ ھېسابىدا گۇئايدونىڭ ئامېرىكىدىن ياردەم تەلەپ قىلغان مەكتۇبىنى ئېلان قىلدى. رۇسىيە، خىتاي ۋە تۈركىيە قاتارلىق دۆلەتلەر ھازىرقى پىرېزىدېنت نىكولاس مادۇرونى قوللىماقتا. بېلگىيە دائىرىلىرى سەئۇدى ئەرەبىستانغا قورال سېتىش مەسىلىسىنىڭ كۆزدىن كەچۈرۈلىدىغانلىقىنى بىلدۈردى. بېلگىيەنىڭ فرانسۇز تىلىدىكى تېلېۋىزىيە قانىلىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغان تاشقى ئىشلار مىنىستىرى رېيندېس، مېنىڭچە، ئەگەر يەمەن قاتارلىق ئۇرۇش بولۇۋاتقان جايلاردا قوللانغانلىقى ئوتتۇرىغا چىقسا، سەئۇدى ئەرەبىستانغا قورال سېتىشنى توختىتىش ياخشى چارە بولىدۇ، دېدى. رۇسىيە مارت ئېيىدا شىركىتىگە تەۋە ناملىق ئالەم كېمىسى كەلگەندىن كېيىن، خەلقئارا ئالەم پونكىتىدا پەيدا بولغان ھاراق پۇرىقى ھەققىدە ئامېرىكا ئاۋىئاتسىيە ۋە ئالەم قاتنىشى ئىدارىسى، يەنى ناتوغا شىكايەت سۇندى. غەلىتە پۇراق ھاۋا تازىلاش سىستېمىسى ئارقىلىق يوقىتىلدى. رۇسىيە ئالەم ئۇچقۇچىلىرى يېتىشتۈرۈش مەركىزىنىڭ باشلىقى پاۋېل پىلاسوف ۋەقەنىڭ مارت ئېيىنىڭ بېشىدا يۈز بەرگەنلىكىنى، لېكىن ئۆزلىرىنىڭ يېڭى خەۋەر تاپقانلىقىنى ئېيتتى.